عزیزان محترم، گوستگیں جمعہ نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ سیرت مبارکہ ءِ ہمے جاگان بیان بوتت کہ نبی علیہ الصلوۃ والسلام آذان ءِ خاطرہ صحابہ کرام آن لوٹت، مشورہ کو اور نماز ءِ خاطرہ اولین آذان ءَ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دات۔ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام وخت شہ مکہ ہجرت کو آت مدینہ منورہ نیمگا، تو مدینہ تا یکے یہودی آباد اتن، یہودی آنی سہ قبیلہ، بنو نضیر، بنو قینقاع اور بنو قریظہ۔ اور دو عرب ان قبیلہ اتن، یکے اوس ات اور دومین خزرج ات، یہ شہ یمن آتتن، قحطانی ان قبیلہ اتن دربانے۔ اوس اور خزرج زیادہ مردم مسلمان بوتتن۔ یہودی نبی علیہ الصلوۃ والسلام درست کرتن کہ اللہ رسول ان، لیکن شہ ضد وجہ، عناد وجہ ایمان نیاورتن۔ شے وجہ کہ آوانے گمان ہمیش ات کہ نبی آخر الزمان شمع نسلا کئے، شہ بنی اسرائیل آ کئیت۔ لیکن وخت دیستن کہ یہ نبی شہ عرب آتا، شہ بنو اسماعیل آتا، تو آوان تا یک ضد آت، تکبر آت کہ اما اشی سرا ایمان نیارن۔ حالانکہ قرآن کریم گوشی، یعرفونہ کما یعرفون ابناءہم۔ اے یہودی نبی علیہ الصلوۃ والسلام شہ نشانی نے ذریعہ ہمے وڑ درست کرتن چوکہ وتی زاگن چون زانن کہ ہمے زاگن۔ ہمے وڑ زانتن کہ اللہ آخرین رسول انت، آخرین پیغمبر انت۔ لیکن شہ ضد وجہ ایمان نیاورتن۔ اور اوس اور خزرج یہ دو عرب ان قوم تا، ایشانی اکثریت مسلمان اتن، لیکن چند ایش ایشان تا منافقت اختیار کرتن۔ آئی وجہ ایش ات کہ شہ نبی علیہ الصلوۃ والسلام مدینہ آیگ آ دیم یہ ہر دوئین قبیلہ آن تا چڑہ جنگ ابو، اوس اور خزرج درمیانہ۔ شمے جنگ وجہ یہ باز کمزور بوتتن۔ یہودی تعداد تا شہ اوس اور خزرج آن کم اتن، لیکن ایشی باوجود آ اوس اور خزرج سرا حکومت تا کرتن، صرف شمے وجہ کہ آگو یک یادگرا جنگ کرتن، متحد نہ اتن۔ تو شہ نبی علیہ الصلوۃ والسلام آ دیم ایشان درمیانہ یک جنگ بو کہ جنگ بعاث گوشگ بی۔ ہمے جنگ تا ایشانی ٹوئین مردم، عمر رسیدہ، سردار مچ جنگ بوتن۔ وخت یہ حالت تا دیستن، نون اوس اور خزرج والا ہر دوئین یک جاگہ نشتن، مشورہ کرتن کہ تا کدین اما و شما اے وڑ جنگ کنن، یک انچین متفقین، مشترکین سردار امے و شمئے درمیانہ بیت کہ آئرا اوس ہم منی اور خزرج ہم منی تے۔ تو ہمے چیز خاطرہ آ اتفاق کرتتن کہ عبداللہ ابن ابی ابن سلول اما وتی سردار جوڑ کنن۔ وخت آئی سرداری سرا متفق بوتن، نون صرف آئی دستار بندی بچتت کہ آئی سرداری خاطرہ یک پروگرام بی، آئی دستار بندی بی، نون مچ اعلان کننت کہ امے سردار انت۔ ہمے ٹیم تا جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام شہ مکہ ہجرت کو آت مدینہ منورہ۔ ادا عبداللہ ابن ابی ابن سلول اے دیس کہ نی یک جوڑ بہوکین حکومت و بادشاہی ءِ، یک سرداری ءِ، شہ محمد ءِ آیگ ءِ وجہ آب ریک آن تا اوار بو، ختم بو نی سرداری۔ تو یہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ دشمن جوڑ بو۔ شمے وجہ روایت انتا کہت یک واری جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام وتی سواری ءِ سرا سوار ات، روان ات یک نیمگیا۔ یک جاگہ دیست، یہودی، نصارہ اور مسلمان یک جاگہ نشتہ انت، یک مجلس تا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام آت ہمیشان نزینکا، شمے سواری ءِ پاد آن وجہ کم دنز بو ریک استاد۔ تو عبداللہ ابن ابی ابن سلول نبی علیہ الصلوۃ والسلام آ گوشت کہ امید دا دنز مکہ برشدہ۔ حضور یکدہ صلی اللہ علیہ وسلم آوان دین ءِ دعوت آ دات۔ تو عبداللہ ابن ابی پدی گشگا لگت کہ اگر ترا دعوت دئیگین تا ہما مردمان دعوت دے کہ آ وت ای دا کاین، نہ یہ کہ تا امے مجلس آن تا بیا، امے مجلس آن تا دعوت تے دئیگا شروع کا، اما ترا ایشی اجازت داتا نہ کنن۔ تو اے وڑین مزنین گستاخی ءِ سرا نبی علیہ الصلوۃ والسلام ءِ صحابہ کرام مسلمان استاد ہم پہ جنگ آ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پہ زور آوان جال کو نادین تے۔ تو شیشی معلوم ابی کہ عبداللہ ابن ابی ابن سلول یہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ دشمنی ءِ خاطر پورا تیار ات، شے وجہ کہ آئی سرداری ختم بوتگ۔ لیکن نبی علیہ الصلوۃ والسلام ءِ خلاف آ یک اقدام ہم کرتہ نہ کو، حملہ کرتہ نہ کو، جنگ کرتہ نہ کو، شے وجہ کہ آئی قبیلہ اکثریت آ مسلمان بوتتن، نبی علیہ الصلوۃ والسلام ءِ صحابہ کرام جوڑ بوتتن۔ شمے وجہ یک واری مکہ ءِ سردار مشرک عبداللہ ابن ابی ابن سلول آ خط ءِ لکھتہ کہ اما اشکتان کہ یہ بے دین ات کہ شمکہ جستان داتان شمئے نیمگا، شما ایشان جاگہ داتہ، پناہ داتہ، لہذا شیشان پناہ و جاگہ دئیگا شما دستبردار بیت، ورنہ اما شمئے سرا یک مزنین حملہ ءِ کنن۔ مکہ والان دیما معلوم نہ ات کہ عبداللہ ابن ابی ابن سلول آ وت شہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ آیگ ءِ وجہ پریشان انت کہ آئی سرداری ختم بوتا۔ لیکن عبداللہ ابن ابی شہ دستا ہچ کرتہ نہ کو، شے وجہ کہ آئی قوم مسلمان بوتا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام وقت مدینہ آت یک اسلامی ریاست جوڑ کو، تو اسلامی ریاست خاطرہ اول سرا ہما خطرہ کہ تا اتن مدینہ تا ہما خطرہ ان ختم کو۔ اولی ان خطرہ شاوان یہودی اتن۔ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام گو یہودیان یک معاہدہ کو۔ آ معاہدہ گوشگ بی میثاق مدینہ۔ معاہدہ تا یہودی، مدینہ تا آباد ان تمام ان یہودی ان قبیلہ و قوم اور مسلمان شریک بوتن۔ معاہدہ تا اولی ان گپ ہمے بو کہ غیر آن خلاف اما و شما مچ متحد بیر۔ یعنی شہ مدینہ علاوہ ڈن ہر چنکا مردم انت، آوان خلاف اما و شما مچ یک ءِ۔ اور ہمے معاہدہ تا یہ گپ شامل ات کہ قصاص اور دیت ءِ ہما طریقہ کہ شہ گوستگیں زمانہ چلگان، عدل و انصاف ءِ مطابق آ دستور و طریقہ ہما وڑ جاری ءِ نونم۔ اور ہمے وڑ اے معاہدہ تا یک گپ یہ شامل ات کہ ظلم اور زیادتی اور ہمے وڑ گناہ و فساد و جرم خلاف اما و شما مچ متحد ان۔ اگر کسے جرم کن، جرم بارہ آئرا ہچ قسم رعایت نہ رسی، اگرچہ آ شمے جند زاگ آن بی۔ اور ہمے وڑ یہ معاہدہ تا یہ گپ شامل ات کہ ہما یہودی کہ آ مسلمان ان تابع بین، مدینہ تا اڈ کنن، مسلمان آوان حفاظت ذمہ داری آ پورا پورا زورن۔ آوان سرا ہچ قسم ظلم نبی اور آوان مقابلہ ہچ قسم دشمن آ تعاون کنگ نبی۔ اور ہمے وڑ یہ معاہدہ تا یہ گپ شامل ات کہ ہچ کافر اور مشرک ءِ را یہ حق نہ انت کہ آ مسلمان ان مقابلہ، مکہ قریش آنی حمایت آ کنت یا آوان بیاری ادا مدینہ تا پناہ دنتے۔ اور ہمے وڑ یہ معاہدہ تا یہ گپ شامل ات کہ جنگ وختا یہودی گوں مسلمانان گوں وتی جان و مال آن تعاون کنن۔ مدینہ سرا کسے حملہ کن، مسلمانان سرا کسے حملہ کن، تو یہودی ان سرا ہمے لازم انت کہ آ مسلمانان اور مدینہ دفاع خاطر در آیان گوں مسلمانان یک جاگہ۔ اور ہمے وڑ یہ معاہدہ تا یہ گپ شامل ات کہ ہر گجام قوم و قبیلہ یہ معاہدہ تا، یہ عہد و پیمان تا شامل انت۔ اگر شا قوم و قبیلہ آن کسے شے معاہدہ درآیگ لوٹی تو شا جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام اجازت تا بغیر شے معاہدہ دراتہ نہ کن۔ کہ شوتی نیمگا ہمے اعلان آ کن کہ من شے معاہدہ درکائی نے وڑ کرتہ نہ کن۔ اور ہمے وڑ اے معاہدہ تا یہ گپ شامل ات کہ اگر وخت مدینہ تا یک جھگڑے بی، یک نزاع بی، تو ہما نزاع و جھگڑے حل کنگ خاطرہ نبی علیہ الصلوۃ والسلام نیمگا آیگی، چاہے یہودی نے جھگڑے بی، مسلمان نے جھگڑے بی، مچ وتی فیصلہ خاطرہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیمگا کائے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام یہ معاہدہ کو اور اسلامی ریاست اولین معاہدہ، اولین دستور ہمیشہ کہ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام اشی باقاعدہ اعلان کو۔ اور یہ معاہدہ بوتت گو یہودیان سئے قبیلہ، بنو قینقاع، بنو نضیر اور بنو قریظہ۔ لیکن یہ ہر سئین یہودی ان قوم و قبیلہ یہ معاہدہ پاسداری نہ کرتن، غداری کرتن اور معاہدہ خلاف ورزی کرتن۔ نبی علیہ الصلوۃ والسلام یک یک کا یہ قبیلہ شہ مدینہ کشت ڈنا۔ آئندہ انشاءاللہ ایشانی بیان کئیت کہ یہ چون گو مسلمانان گو جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام غداری کرتن۔ اور نبی علیہ الصلوۃ والسلام شہ مدینہ ایشانی در کنگ حکم جاری کو اور یہ شہ مدینہ در کنگ بوتن۔ اے یہودی اتن کہ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام گو آوان معاہدہ کو۔ دومی نیمگا منافق اتن۔ منافقت شہ چے وا جوڑ بی؟ منافقت شہ حسدا، شہ بغضا، شہ کینہ جوڑ بی۔ کہ یک مردم ءِ دل ءِ تا دومی ءِ خاطرہ بغض ءَ کئے، حسد ءَ کئے، کینہ ءَ کئے، نون کلم کلا گوائی ٹکر زرتہ نہ کن، گوائی مقابلہ کرتہ نہ کن، گڑا اول سرا آ وتی دل ءِ تا نفرت جوڑ ءَ کن۔ ہمے نفرت آ پرورش ءَ کن۔ آخرا یک ٹیم میں کئیت کہ ہمے نفرت، ہمے حسد، ہمے بغض اور کینہ، اے بے منافقت ءِ تا بدل بی۔ پدا منافقت ہمے وڑ کن کہ آئی خلاف آ چیر دیانی شیشی دستا ہر چیزے بی تے شکن۔ شمے وجہ مکہ تا منافق ہچ نہ ات۔ آئی وجہ ہمیش ات کہ مکہ تا مسلمان کمزور اتن۔ اگر مکہ والان شہ مسلمانان نفرت ءَ کرتن، حسد ءَ کرتن، تو آ وتی نفرت و حسد ءِ پورا اظہار ءَ کرتن۔ صحابہ کرام آن تکلیف داتن، جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام سرا ظلم کرتن، تکلیف داتن، صحابہ کرام آن سرا ظلم کرتن، داوان سزا داتن۔ لہذا آ وتی نفرت ءِ، وتی بغض و حسد ءِ پورا اظہار ءَ کرتن صحابہ کرام آن سرا۔ لیکن مدینہ منورہ تا وقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم آت، ادا اللہ رسول یک اسلامی ریاست تے جوڑ کو، نون مسلمان مضبوط اتن، ہما مردم کہ آوان دلان تا حسد و بغض اتن دا کمزور اتن، اور آ وتی حسد و بغض و دشمنی آ کشت نہ کرتن، شمے وجہ منافقت تا کرتن۔ آوان تا شمچان مزنین منافق کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئرا رئیس المنافقین لقب داتت، یعنی منافقان سردار آ عبداللہ ابن ابی ابن سلول ات۔ شے وجہ کہ آئی بادشاہی شمے وجہ ختم بو کہ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام ہجرت کو آت مدینہ منورہ۔ اور لاتین آئی ہم خیال ہم اتن کہ آئی بادشاہی آ منتن، آ ہمے گپ ءِ سرا یقین ءَ کرتن کہ گو عبداللہ ابن ابی ابن سلول آ ظلم بوتا، گو آئی غلط بوتا، ناجائز بوتا، پچے آئی بادشاہی شتا، آئی سرداری شتا۔ تو شیشان دستا ہچ چیزے بوتنکو مدینہ ءِ تا۔ آخر آ یہ مجبور بوتن، ظاہراً کلمہ وانتن، نبی علیہ الصلوۃ والسلام ءِ مجلس آ آتن، نندگا شروع کرتن اور ہمے تاثر داتن، ہمے نشان داتن کہ اے اللہ ءِ رسول، اما تی سرا ایمان آورتان۔ حتیٰ کہ بعض جاگہ جہاد آن تا گو مسلمان شریک بوتن، جہاد ءِ خاطر آ شتن گو اللہ ءِ رسول آ۔ لیکن شتا اسلام ءِ روتگ آن کاٹ کنگ ءِ کوشش آ کرتن، اسلام ءِ بنیاد آن دور دئیگ ءِ کوشش آ کرتن۔ آوانی پورا کوشش اور طاقت ہمے چیز ءِ سرا خرچ بو کہ اما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ شے مدینہ آ در کنن، اسلام آ ختم کنن۔ تو لہذا یہ کہ منافقت تا کرتن، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آ بعض وقت اللہ پاک وحی ءِ ذریعہ ایشان خبر آ دات کہ یہ منافقن، اور بعض وقت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مخبر جتت ایشان سرا، ہما مخبر کاتن خبر داتن جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام آ۔ چونکہ اسلامی ریاست ءِ خاطر یہ لازمی انت کہ آئرا مخبر بھی۔ تو نبی علیہ الصلوۃ والسلام اگرچہ اللہ ءِ رسول انت، اللہ پاک آئرا ہر چیز ءِ اطلاع شہ آسمان آ وحی ءِ ذریعہ آ داتے، لیکن اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آ یہ خبرانی یک مزنین ذریعہ مخبری ہم ات کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آ خبر دئیگ۔ اور ہمے وڑ ہجرت تا 2 سال پد نبی علیہ الصلوۃ والسلام چونکہ آئی تمنا ہمیش ات کہ امہ خاطر آ قبلہ بیت اللہ شریف بی۔ اول سرا نبی علیہ الصلوۃ والسلام بیت المقدس ءِ نیمگا دیم کو پہ نماز خاطر آ، لیکن دل ءِ تا ہمے تمنا داشت، چونکہ ابو الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام بیت اللہ شریف آ جوڑ کرتت اور نبی علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ زاگ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ نسل ءِ ات۔ تو نبی علیہ الصلوۃ والسلام ءِ دل ءِ تا ہمے خواہش کات کہ اللہ پاک نی قبلہ ءَ بدل کن، بیت اللہ شریف جوڑ کن۔ اور ہمے چیز ءِ خاطر آ بعض وقت اللہ ءِ رسول وتی دیم آ آسمان ءِ نیمگا کو، آسمان ءِ نیمگا یال کو، تو اللہ پاک شہ ہجرت آ تقریباً 17 یا 18 ماہ پد، یعنی تقریباً 2 سال آ پد اللہ پاک شہ آسمان آ آیت نازل کو، وحی نازل کو کہ فول وجهك شطر المسجد الحرام، کہ اے منی پاک ان پیغمبر، تا نون نماز ءِ تا وتی دیم آ بیت اللہ شریف ءِ نیمگا دے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام وتی دیم آ بدل کو، بیت اللہ شریف ءِ نیمگا داتے نماز ءِ خاطر۔ وخت قبلہ بدل بو مسلمانانی، بیت اللہ شریف ءِ نیمگا وتی دیم آ داتن۔ تو مسجد نبوی ءِ تا ہما دیوال کہ اول سرا آ قبلہ ات، بیت المقدس ءِ نیمگا ات، نبی علیہ الصلوۃ والسلام ہما جاگہ خاص کو لاتین فقیر و غریب و مسکین صحابہ کرام آنی خاطرہ۔ یہ ہما صحابہ کرام اتن کہ ایشان گس و زاگ نہ ات۔ یہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ مسجد ءِ تا موجود اتن، روچ آ ہمدا مسجد ءِ تا گوازینتن۔ اور شہ نبی علیہ الصلوۃ والسلام آ حدیث آن اشکتن، قرآن کریم ءِ آیت آن اشکتن، وحی ءِ آیگا دیستن اور پدا ہمے وحی آن تیدگران سر ءَ کرتن۔ تو نبی علیہ الصلوۃ والسلام ہما دیوال آ کہ آ دیم ءِ قبلہ دیوال ات۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہما دیوال آ ہمے صحابہ آن خاطر آ خاص کو کہ آئندہ شمئے جاگہ ہمیش ان مسجد نبوی شریف ءِ تا۔ ہما جاگہ اصحاب صفہ ءِ جاگہ گوشگ بی۔ اور تمروچ ہما جاگہ نشانی موجود انت کہ اصحاب صفہ یہ جاگہ آٹ کرتا۔ یہ صحابہ کرام روچا نبی علیہ الصلوۃ والسلام ءِ حدیث مبارک آن گوش داشتن۔ وخت شپ ابو، شپ آ نبی علیہ الصلوۃ والسلام ہما مالدار صحابہ کرام یا آوان گس و جاگہ ات، شمیشان یک یک ہماوان ذمہ داری ءِ جت کہ شما ایشان برت وتی گسا نان دئیت۔ اگر گو یک صحابی ءَ دو مردم ءِ نان ءِ گنجائش ات تو اللہ ءِ رسول گو آئی یک صحابی دیم دات کہ تہ ایشا بر گو وتا نان دے۔ اگر گو کسرا سئے مردم ءِ نان ءِ گنجائش ات تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گو آئی دو صحابہ کرام دیم the کہ تہ ایشان بر ہموتا گو وتا نان دے۔ تو اے صحابہ کرام باز یک تکلیفی و مشقت والے زندگی ءِ گوازینتن، صرف اور صرف پہ امت ءِ خاطرہ۔ مروچ اگر قرآن کریم آ ما و شما اشکنن، اگر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ احادیث مبارکہ محفوظ انت، اما و شما بیان کنن، کشکنن، آوان سرا عمل کنن، آوان محفوظ کنوک ہمے صحابہ کرام اتن۔ اور ایشان حالت ہمے وڑ ات۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کن کہ قسم انت ہما ذات ءِ کہ آئی علاوہ دگہ معبود نہ انت، دگہ حاجت روا نہ انت۔ بعض وخت اما شہ گشنگی ءِ وجہ امے حالت ہمے وڑ بو کہ اما وتی لاپا اور سینگا گو زمین آ جتن، تاکہ شہ زمین ءِ نمی ءِ وجہ، شہ زمین ءِ سردی ءِ وجہ امے لاپ ءِ سرا کم آسانی بیت، اما اینکہ گشنگ بوتن۔ ہمے وڑ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ یک روچ من راہ ءِ سرا اوشتاتن، شمودا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گوست۔ من آتن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ءِ دا آئرا قرآن ءِ یک آیت ءِ سوج کرتن کہ تا قرآن ءِ یہ آیت ءِ مطلب آ منا سمجھائے۔ اور نی مقصد ہمیش ات کہ آ منی حالت تا گندی منا وتی گسا بارت نان دنت۔ لیکن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نی مقصد آ پوہ نہ بو، نی مقصد قرآن ءِ آیت ءِ سوج کنگ نہ ات، آ منا ہمے آیت ءِ مطلب آ گوشت اور شہ منی ءِ دا شت۔ فرمائنی پدا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آت، شمدا گوزگ آت، من آتن آئی دیما آئرا گوشتن کہ تا قرآن ءِ یہ آیت ءِ مطلب آ منا سمجھائن، نی مقصد ہمیش ات کہ آ منا وتی گسا بارت نان دنت کہ شہ گشنگی ءِ وجہ منی حالت خراب بوتا۔ لیکن فرمائنی کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہم معلوم نہ بو نی حالت اور آ ہمے وڑ شہ منی ءِ دا شت وتی گسا۔ فرمائنی کم دیرا حضور اقدس صلی اللہ علیہ وسلم آت شمدا گوزگ آت، وخت نا دیست شہ منی گندگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نا زانت کہ منی حالت خراب انت اور بشخندہ کو اور نا گوشتے اے ابو ہریرہ برون گو من۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ من شتن گو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ گسا کہ سر بوتن، اللہ رسول گسا سوج کو کہ پہ ورگ ءِ خاطرہ چیزے است نے؟ تو نبی علیہ الصلوۃ والسلام آ گشگ بو کہ شیر ءِ یک پیالہ ئے است۔ نبی علیہ الصلوۃ والسلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آ گوشت کہ تبرا اصحاب صفہ ہر چنکا مسجد ءِ تا موجود انت، آوان مچان لوٹ بیارے ہمدا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ من وتی دل ءِ تا ہمے سوچ آ جتن کہ اصحاب صفہ اللہ ءِ مہمان انت، اللہ ءِ رسول ءِ مہمان انت، آوان نہ گس است، نہ جاگہ است، نہ مال و دولت است کہ اوتی نان ءِ انتظام آ کنن۔ اگر نبی علیہ الصلوۃ والسلام ءِ دا خوراک ءِ کیت تو اللہ ءِ رسول آوان ءَ دنت، یا صحابہ کرام آن گوشی کہ شما یک یک وتی گسا برت ایشان نان ءِ انتظام آ کنت۔ مروچ شیر ءِ یک پیالہ ءِ اللہ ءِ رسول ایشان ءَ لوٹی اور نا ہمے حکم آ دنت کہ تہ اے شیر ءِ پیالہ ءَ بار کر، اے شیر ءِ یک پیالہ نا بس نہ کنت، گڑا اینکا اصحاب صفہ ءَ چون بس کنت؟ فرمائنی کہ اللہ ءِ رسول ءِ حکم ات، من شت اصحاب صفہ ہر چنکا مسجد ءِ تا موجود اتنت، آوان مچ آن من لوٹتن کہ بیا شمارا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم توار کنت۔ وختے یہ اصحاب صفہ مچ آتن مسجد ءِ تا تو نبی علیہ الصلوۃ والسلام نا حکم دا کہ تا ہمے پیالہ نون تقسیم کا۔ من شمدا لین آ شروع کرتن صحابہ کرام آن شیر ءِ دیگا، مچ وارتن شہ شیر آ سیر کرتن۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ نی نیمگا یال کو اور نا گوشتے کہ اے ابو ہریرہ، نون تنیا من تو بچتان۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، اے اللہ ءِ رسول آن من تو بچتان۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائن، اے ابو ہریرہ، نون نند اور وت بور۔ حضرت ابو ہریرہ فرمانی، من نشتن وارتن سیر کرتن، اللہ ءِ رسول گوشتے دگہ بور۔ من دگہ وارتن سیر کرتن، پدی اللہ ءِ رسول گوشتے تا دگہ بور۔ نون من عرض کرتن، اے اللہ ءِ رسول، من نون چٹ سیر کرتو۔ گڑا شاہی و پد جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام وت ہمے شیران وارت۔ یہ اللہ ءِ نبی ءِ معجزات کہ یک پیالہ شیر انکا برکت کو کہ چنکا صحابہ کرام ہمے شیران وارتن۔ اور یہ صحابہ کرام انت، ہما صحابہ کرام اتن کہ آوان نان ءِ انتظام ہچ نہ ات، گشنگ اتن، اشی باوجود اللہ پاک آوان مچان سیر دات۔ تو یہ صحابہ کرام یہ تکلیفی آن برداشت کرتن، یہ دین ءِ تعلیم آ حاصل کرتن تمے و شمے خاطر۔ اور اسلام ءِ اولین مدرسہ ہمے اصحاب صفہ والے ان مدرسہ ءِ کہ ادا شاگرد صحابہ کرام اتن اور استاد اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ات کہ آوان دین ءِ تعلیم آ دات۔ تو یہ مدرسہ شاہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ گا موجود ہے۔ اور ہمے وڑ مسجد نبوی ءِ تا دو ستون اتن۔ ہمے دوئین ستون آن سرا انصار صحابہ کرام ارماگ کاورتن درنجتن۔ پدا شمے ارماگان ہمے اصحاب صفہ والا گوتی لٹ آ جت انت، ہرچنکا ارماگ کپ شمے ارماگان اوارتن۔ یک واری اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آت ہمدا۔ نبی علیہ الصلوۃ والسلام ءِ دست مبارک ءَ یک عصائے ات، لٹے ات۔ نبی علیہ الصلوۃ والسلام دیست کہ ہمدا لاتین خرابین ارماگ درنجتا، جوانین ارماگ نہ انت۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرمائن کہ اگر یہ صدقہ والا لوٹتین تو جوانین ارماگ ہم آورتکو مسجد نبوی ءِ تا۔ یعنی کسے اگر صدقہ کن گڑا اوتی جوانین مالا صدقہ کن۔ قرآن کریم ءِ تا اللہ پاک فرمائنی، "لن تنالوا البر حتى تنفقوا ما تحبون"، کہ شما نیکی ءَ تما وختا حاصل کرتہ نہ کنت کہ شما ہما چیزا خرچ مہ کنت کہ آ شمارا شمچان زیادہ دوست ءِ۔ یعنی وختے یکے وتی دوست ان چیزا اللہ ءِ راہ تا خرچ کن، گڑا اے وڑین صدقہ اللہ ءِ دیما یک مقام داری، یک درجہ داری۔ اے وڑ مہ بی، یک چیزے کہ گسے تا چٹ خراب بی، نون ہمائرا صدقہ کنن۔ چونکہ بعض وقت شما دیستہ مسجد آ یا مدرسہ ہما دریا کارن، ہما چیزا کارن کہ آ گسا نون قابل استعمال نہ، نون مدرسہ آ دیم then. تو یہ ہچ صدقہ نہ، یہ صدقہ سرا ثواب ہم نہ رسی۔ کہ آ شتی استعمال آ شتہ ختم بوتہ، نون کہ تی استعمال ءِ خاطرہ آ قابل نہ، نون تا کارہ مدرسہ، نون تا کارہ مسجد آ، گڑا یہ صدقہ نہ، ایشی سرا ثواب ہم نہ رسی۔ ثواب ہما انت کہ یک چیز ترا دوست انت، تہ شوتی دل آ کشے آئرا دے، گڑا ثواب ہمائی سرا رسی۔ شمے وجہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے کہ اگر یہ صدقہ والا لوٹتین، جوانین ارماگ ہم مسجد نبوی تا درنجتکو، لیکن آ جوانین نہ درنجت۔ شمے وجہ علماء کرام لکھن کہ مسجد تا مسافران خاطرہ، گشنگ و تنگین مردمان خاطرہ اگر کسے نان و آپ انتظام آ کن تو یہ باز جوانین پسندیدہ ان عمل کہ نبی علیہ الصلوۃ والسلام زمانگا صحابہ کرام اصحاب صفہ والان خاطرہ وڑین انتظام کرتان۔ اور ہمے وڑ حضرت عیاض ابن غنم رضی اللہ تعالیٰ عنہ روایت کن کہ من جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام اشکتن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن کہ نی امت ءِ شمچان پسندیدہ ان اور جوان ان مردم ہمے مردم ان کہ آوان بارہ نا اللہ ءِ فرشتہ ہمے خبر آ داتان کہ یہ مردم ظاہر ءِ تا اللہ پاک ءِ رحمت واسعہ آن خیال آ کنن مردمان دیما آندن، لیکن دل ءِ تا اللہ تبارک و تعالیٰ ءِ ترس، اللہ پاک ءِ عذاب ءِ خوف ایشان دل ءِ تا ہمنکا است کہ آ شا اللہ پاک ءِ ترس آ، شا اللہ پاک ءِ عذاب ءِ خوف آ گریون۔ اور صبح و شام اللہ ءِ پاکیزہ ان اور پاک ان گس، یعنی مسجد آن تا اللہ ءِ ذکر آ کنن۔ اللہ پاک فرمائن، نبی علیہ الصلوۃ والسلام فرمائنی کہ یہ مردم شمچان زیادہ نا دوست ان اور ہمے وڑ اللہ دوست ان کہ آ صبح و شام اللہ ءِ پاک ان اور پاکیزہ ان جاگہ، اللہ ءِ پاک ان گس یعنی مسجد آن تا اللہ ءِ ذکر آ کنن۔ یک دگہ حدیث ءِ تا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، احب البلاد الی اللہ مساجدها و ابغض البلاد الی اللہ اسواقها، کہ اللہ پاک ءِ نزیکا شہ مچان محبوب ترین جاگہ، شہ مچان پسندیدہ و دوست جاگہ آ مسجد انت، اور اللہ پاک ءِ نزیکا شہ مچان مبغوض خراب جاگہ آ بازار انت۔ نون مروچی اما و شما تصور کنن کہ اما و شما زیادہ وخت مسجد آن تا گوزی یا بازار آن تا گوزی؟ مسجد ءِ تا ہما ٹائم آ سر بین کہ عین نماز ءِ ٹائم انت، یا اگر نماز ءِ ٹائم نہ مالہ سر بوتان، وخت گھڑی آرن جت کہ نماز ءِ ٹائم پورا بوتا، نون پدا خیال کنن کہ ملا بچے نے آتا۔ مومن ءِ خاطرہ، مسلمان ءِ خاطرہ مسجد ءِ مثال ہمے وڑ انت، چوکہ یک مچھی ءِ خاطرہ آپ ءِ مثال انت۔ مچھی ءَ شہ آپ ءَ کش ءِ، گڑا آ سرگ ءَ شروع کن تڑپی اور مری ختم ابی۔ مومن ءَ شہ مسجد ءَ کش ءِ، آ ہمے وڑ پریشان ابی۔ اور منافق ءِ مثال ہمے وڑ انت، چوکہ اگر یک مرغ یا تا پنجرہ ءِ تا بند کنے، گڑا چون پریشان ابی۔ یک مسلمان اگر مسجد ءِ تا کم دیر اٹکو، شمے کم دیر اٹکنگ ءِ وجہ آ پریشان ابی، گڑا اوتی اعمال ءِ سرا غور و فکر کن۔ مسجد ءِ تا اگر کم زیادہ نندن، اللہ ءِ ذکر ءَ کنن، اور ادا نندگا اگر اعتکاف ءِ نیت ءَ کنن، اعتکاف ءِ ثواب رسی، ذکر ءَ کنن، ذکر ءِ ثواب رسی، نماز ءِ ارادہ نشتان، نماز ءِ انتظار ءِ تا نشتان، نماز ءِ ثواب رسی، انکہ ثواب یک جاگہ انت ایشان مچ آن بیال ءَ کنن، اور صرف ہمے انتظار ءِ تان کہ کدی نماز بھی اما شہ مسجد ءَ در آیا۔ لہذا اے وڑین صورتحال یہ مسلمان ءِ شان نہ انت کہ مسلمان ءِ حالت اے وڑ بھی۔ اور ہمے وڑ ہجرت ءِ دومی سال ات، ہمے سال ءَ شعبان ءِ آخر ءَ رمضان المبارک ءِ روچگ فرض کنگ بوتن۔ اللہ پاک قرآن کریم ءِ اے آیت ءَ نازل کو، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه۔ کسے یہ ماہ دیست، یعنی یہ ماہ تا زندگ ات، گڑا آ اے ماہ روچگ انداری۔ یہ شہ ہجرت تا 2 سال پد اللہ تبارک و تعالی روچگ ہم فرض کو۔ وقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم شہ مکہ ہجرت کو آت مدینہ منورہ، تو آ وقتا صرف محرم ءِ دمی روچا روچگ داشتن، محرم ءِ دمی روچ روچگ فرض ات۔ پدا وقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا آیت نازل بو، رمضان المبارک ءِ روچگ فرض بوتن۔ پدا عاشورہ ءِ روچگ ءِ فرضیت ختم بو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، اگر کسے داری تیائرا ثواب رسی، کسے نہ داری تیائی سرا گناہ نہ۔ اور ہمے وڑ رمضان المبارک ءِ 28می روچ ات تقریباً، یعنی روچگ ءِ ماہ ءِ ختم بیگ ءَ 2 روچ بچت ات، اللہ تبارک و تعالی صدقہ فطر ءَ سرسا اور عید ءِ نماز ءَ اللہ تبارک و تعالی ہمے حکم ءَ نازل کو۔ قرآن کریم ءِ تا اللہ پاک فرمائنی، قد افلح من تزکی وذکر اسم ربہ فصلی، تحقیق کامیاب بوتنت ہما مردم کہ آ اترا شہ روح ءِ بیماری و نجاست آن پاک کرتنت، وذکر اسم ربہ، وتی رب ءِ نام ءَ گتنت، فصلی، اور عید ءِ نماز ءَ وانتنت، آ کامیاب بوتنت۔ اور ہمے وڑ ہمے سال ءِ تا اللہ تبارک و تعالی عید قربانی ءَ ہم فرض کو اور ہمے وڑ عید نماز ءِ حکم ہم نازل بو۔ قرآن کریم ءِ آیت ءَ اللہ تبارک و تعالی نازل کو، فصل لربک وانحر، کہ تو وتی رب ءِ خاطرا عید نماز ءَ بوان اور وانحر، قربانی کا۔ اور ہمے وڑ بعض روایت انتا کیت کہ ہمے سال ءِ تا اللہ تبارک و تعالی زکوٰۃ ءَ ہم فرض کو۔ تو اللہ تبارک و تعالی ہمارا و شمارا یہ مقدس ان بابرکت ان ماہ نصیب کو، مروچی ایشی آخری ان روچ ان۔ اگر کسی یہ ماہ غنیمت سمجھت، اللہ یہ مہمان قدر ءَ کو، یہ مہمان رو اللہ تبارک و تعالی تا آئی خاطرہ سفارشی جوڑ بی۔ اگر خدا نخواستہ کسی یہ ماہ غفلت تا گوازین، تراویح ٹیما بازار و بائی پاس آن چکر کو، یا تراویح تا سستی و غفلت کو پہ واب گوازین تے، گڑا ایشی سرا استغفار کن، کہ اللہ یہ مہمان اللہ ءِ دیما آئی خاطرہ شکایت مکن۔ اور حدیث تا کہت اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ دو چیزیں شفاعت تا سفارش اللہ پاک قبول کن، یکے روچگ انت اور یکے قرآن کریم انت۔ روچگ ہم اللہ تبارک و تعالی دیما سفارش کن، ہما مردم خاطرہ کہ آئی قدر کرتد اور اللہ تبارک و تعالی حکمان آئی تا پورا کرتد۔ اگر خدا نخواستہ کسے پورا نہ کرتتے گڑا اللہ دا شکایت ہم کن۔ اور ہمے وڑ دومی چیز آ قرآن کریم انت کہ قرآن کریم اللہ پاک ءِ نزینکا مومن مسلمان ءِ خاطرہ شفاعت کن، ہمائی خاطرہ کہ آ ایشی تلاوت تا کرتت، وتی زندگی ءِ تا آورتتے، اور مومن مسلمان ہما کہ آ قرآن ءِ حق آن ادا نہ کرتت، آئی خلاف اللہ تبارک و تعالی ءِ دیما جھگڑا کن۔ اور یہ دوئے ننے جھگڑا یا سفارش اللہ پاک زوری تے۔ تو اگر یہ روچگ ءِ ماہ تا کمی کوتاہی بوتا، سستی و غفلت ءِ تا گوستا، آخری ان دبوج گوں ما و شما است۔ اور آخری ان دبوج ءِ تا اللہ تبارک و تعالی ہمینکا مردم ءِ مغفرت ءِ اعلان ءَ کن، چونکہ شولی ان دبوج ءِ تا آخری ءَ کرتا۔ ہر دبوج ءِ ٹیما 10 لکھ ہما مردمانی مغفرت ءِ اعلان ءَ کن کہ شوتی بدعملی ءِ وجہ آ جہنم ءِ اوترا حقدار جوڑ کرتا۔ اور آخری ان دبوجا شہ اول سرا تا آخر ہر چنکس ءِ مغفرت ءِ اعلان بوتا، ہمینکا دگر ءِ مغفرت ءِ اعلان بی۔ اور پدا باند انشاءاللہ عید ءِ روچ ان، عید ءِ خاطرہ لاتین مستحب ان عمل استن، آوان ہم ما و شما پورا کرن۔ اولی ان عمل ہمیش ان کہ صوب ءِ نماز آ وتی محلہ ءِ مسجد ءِ تا گو جماعت تا وانگ یہ سنت ان۔ انچو تو جماعت ءِ نماز ءِ وانگ یہ مسلمان ءِ سرا صوب ءِ نماز فرض انت، گو جماعت ءِ وانگ واجب انت، لیکن مسجد ءِ تا کسے وانی تے، عید ءِ روچہ آ وانی تے، آئرا دو ءِ جا سہ ثواب رسی، فرض ءِ ادا کنگ ءِ ثواب رسی، 25 تا 27 درجہ مسجد ءِ تا وانگ ءِ ثواب رسی تے، اور ہمے وڑ سنت ءِ ثواب ہم رسی تے کہ عید ءِ روچہ خاص کر محلہ ءِ مسجد ءِ تا عید ءِ جمعہ صوب ءِ نماز آ وانگ یہ سنت ءِ۔ اور ہمے وڑ صوب ءِ کہ نماز آ وانتن، شاہی و پد اگر کسے را جوانین پچ است، شمچ آن وتی جوانین ہما پچ کہ آئے راستن ہماوان گورا کن۔ نوکین پچ لازمی نہ انت، جوانین پچ صاف ایں بین، پاک ایں بین، ہماوان گورا کنگ یہ مستحب انت۔ اور ہمے وڑ شاہ عید ءِ نماز و آیگا و دیم غسل کنگ یہ ہم سنت انت کہ غسل کنن عید ءِ نماز ءِ خاطرہ وتی پچ آن بدن آ خوشبو جنن۔ اور ہمے وڑ شاہ گونڈین عید آ، شاہ عید نماز آ آیگ آ و دیم یک وشین چیزے ءِ ورگ یہ ہم سنت انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گونڈین عید آ وشین چیزے وارتہ شاہ عید نماز آ و دیم۔ ہمے وڑ عید نماز ءِ خاطرہ کائن راہ تا تکبیر بوانن۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ گونڈین عید آ ایشان دل ءِ تا بوانن، آہستہ بوانن، ٹوین عید آ انشاءاللہ ایشان سک وانگی۔ ہمے وڑ عید ءِ نماز ءِ خاطرہ ہما راہ استعمال کرتتن آیگ ءِ خاطرہ واپسی آ راہ بدل کنن یہ مستحب انت۔ اور ہمے وڑ عید ءِ نماز ءِ طریقہ انت، دا تو ہما ٹیما بیان ابھی عید ءِ نماز ءِ وختا، لیکن اگر شکس یا عید ءِ یک رکعت شد، دومی رکعت آت نماز آ، تو اول سرا ہمے کوشش آ کن، اگر دگہ عیدگاہ آئرا پورا نماز رسی ہما دبرہ اترا سر کن۔ اگر آئرا ترس ہمیش انت کہ اگر من شتن راہ تا دگہ جائے نام عید نماز نہ رسی، عید ہم شمہ نہ رو، گڑا اولی رکعت اگر شنی شتت، دومی رکعت آ کہ گو امام آ وانی، شاہی و پد کہ کستی وتی ہما قضا بہوک رکعت ادا کنگ خاطرہ، تو اول سرا قرات کن، چہ قرات تا و پد ہما سہ زائد تکبیر آن ادا کن۔ اور ہمے وڑ اگر کسے آت نماز ءِ خاطرہ، اے ٹیم ءِ تا امام نماز آ شروع کرتہ شاہی تکبیر شتن۔ نون وختے یہ نماز آ شروع کو، امام اگرچہ قرات کنگا انت، ہمے ٹیما اوتی تکبیر آن ادا کن۔ اگر امام شتت رکوع آ، نون رکوع ءِ تا